بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم محترم دوستو، امید کرینداں سارے دوست خیر و عافیت دے نال ہوسن۔ اتے دوستو، کل شفاء اللہ روکڑی صاحب دی وفات تھی چکی ہے، اور اے اساں سمجھدوں جو سرائیکی وسیب دا ہک ٻہوں وݙا نقصان ہے، جیڑھا کہ ناقابل برداشت ہے۔ اور اللہ دی رضا اچ سارے دوستیں کوں راضی تھیوݨا پوسے جو اللہ دی رضا ایویں ہئی، کیونکہ جیڑھا وی ایں دنیا تے ہے، اوں بالآخر فانی جہانی کوں چھوڑ تے فانی حقیقی دے وچ منتقل تھیوݨے، کیونکہ اللہ کریم دا وعدہ ہے۔ اور قرآن مجید دے وچ وی آمدے، کل نفس ذائقۃ الموت۔ اور دوستو، کل یوٹیوب تے میں ݙیہدا ٻیٹھا ہم تے ٻہوں افسوس تھئے میکوں خبراں سݨ تے، فیس بک تے تحریراں پڑھدا ہم یا ول یوٹیوب تے ݙیہدے ہاسے۔ کجھ دوست اپݨے یوٹیوب دے ویوز گھنݨ واسطے، اپݨا واچ ٹائم ودھاوݨ واسطے آہدے کھڑے ہن سئیں شفاء اللہ روکڑی صاحب دا جیڑھا کہ قتل کیتا ڳئے، یا ول ہنیں دی گاݙی تے فائرنگ کیتی ڳئی ہے۔ لیکن دوستو، حقیقت ایندے برعکس ہے۔ حقیقت کیا ہے، او میں تہاکوں ݙسینداں جو اصل جیڑھا واقعہ تھئے، او ایں تھئے۔ شفاء اللہ صاحب دی جیڑھی وفات تھئی ہے، او ایں طریقے تھئی ہے بھئی رات دا وقت ہا، کل دی ڳالھ ہے، رات دا وقت ہا اور اچانک شفاء اللہ صاحب کوں دل دا دورہ تھئے، دل اچ ایویں حرکات تھئی ہے تے او ذیشان کوں سݙیے، ذیشان روکڑی صاحب جیڑھا کہ انہیں دا بیٹا ہے، اوکوں سݙیے جو بیٹا میں نے آ میکوں تکلیف تھیندی پئی ہے۔ انہاں دے جیڑھے اہم ذرائع ہن، قریبی دوست ہن ساݙے، انہیں کنے معلومات ساکوں تھئی ہے جو بیٹا میکوں تھوڑی تکلیف تھیندی پئی ہے۔ اوں فوری ریسکیو کیتے نے، اوندے دوست ہن، کوئی ڈاکٹر ہن، انہیں کوں سݙیے نے، انہیں آ تے ݙٹھے، ول ہاسپٹل انہیں کوں شفٹ کیتا ڳئے۔ اتھاں جیویں ڳن تاں او وفات پا چکے ہن۔ ہوندے بعد سویلے ٹویٹر دے اتے تے ذیشان صاحب دا جیڑھا مین پیج ہے، ذیشان روکڑی میانوالی، تاں اوں پیج دے اتے او تحریر اوں ہک لکھ تے لاتی ہے، جیڑھی میں تہاکوں ݙکھینداں کہ تحریر اوں لکھ تے لاتی ہے بھئی میرے والد صاحب دل دا دورہ پوݨ دی وجہ دے نال ایں فانی جہانی کوں چھوڑ تے فانی حقیقی دے وچ منتقل تھی۔ تاں میں سارے دوستیں کوں گزارش کریساں یار، ہک اے جیݙا وݙا نقصان ہے، تاں اساں بجائے ہنیں دے ݙکھ دے وچ شریک تھیوݨ دے طرح طرح دیاں اساں ڳالھیں کھڑے کریندوں جو یار انہیں قتل کیتا ڳئے، انہیں دی قبر دوبارہ جیڑھا کہ او کھودی ڳئی ہے، کہ قبر دوبارہ انہیں دی کھود تے انہیں کوں ہسپتال منتقل کیتا ڳئے۔ ایہو جیہاں ڳالھیں سݨ تے کل ہک عجیب میکوں محسوس تھئے اور ہک پریشانی دا عالم۔ میں کہ یار حقیقت کیا ہے، معاملات کیا ہن، اساں اپݨے دوستیں کوں ݙساؤں۔ ول اساں رابطہ کیتے، ذیشان صاحب دے کجھ دوست ہن جنہیں نال ساݙا واسطہ ہے، تعلق ہے، انہیں نال رابطہ کیتے بھئی کیا آیا کہ ایہو جیہے کوئی معاملات ہن جو انہیں کوں دوبارہ انہیں دی قبر کھودی ڳئی ہے اور دوبارہ انہیں کوں ہسپتال منتقل کیتا ڳئے۔ کیا واقعی قتل کیتا ڳئے شفاء اللہ روکڑی صاحب دا، یا ول انہیں کوں دل دا دورہ تھئے؟ جبکہ ذیشان صاحب آہدے پن بھئی انہیں کوں دل دا دورہ تھئے، یوٹیوب تے لوگ آہدے پن بھئی انہیں دا جیڑھا کہ قتل کیتا ڳئے۔ حقیقت ایندے برعکس ہے۔ تاں میں انہیں سارے دوستیں کوں گزارش کریساں، ہک تاں اے ساݙے سرائیکی وسیب دا ٻہوں وݙا نقصان تھئے، تاں یار کم سے کم تساں انہیں دے نال ارمان نہیں وے کر سڳدے، تاں ایہو جیہاں من گھڑت جیڑھیاں کہانیاں ہن، اے تاں اپݨے چینل دے اتے نہ لاؤ۔ تاں میں انہیں الفاظ نال سارے دوستیں کوں اجازت چاہساں۔ اللہ حافظ۔ اتے آخر میں دعا اے کریساں جو اللہ تبارک و تعالیٰ ذیشان روکڑی صاحب دے والد صاحب کوں، شفاء اللہ روکڑی صاحب کوں، اوندے تمام جیڑھے گناہ ہن، او اللہ تعالیٰ معاف فرماوے اور اوکوں جنت الفردوس دے وچ میرے آقا کریم دا پڑوس عطا فرماوے۔ آمین ثم آمین۔